السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ تھوڑا جیہا دریا دے اُتے آئے ودے سے چکر لاوݨ، تے دریا کافی زیادہ تیز وہندا پئے۔ اس ٹائم اساں ٻیٹھے ہوئے ہیں بتیلے دے اُتے۔ میں ہاں، میݙے نال محمد ظفر ٻیٹھے اس سائیڈ تے، تاں میݙے خیال ہے بتیلا اتھاں ٻدھا کھڑا ہے، تو ایہو مارا پیا نا قلعہ، تاں اس نال دریا کافی تیز وہندا پئے۔ میں کہیا چلو تساں تمام دوستاں کوں نال ہی نال دریا دا تھوڑا جتنا ماحول ݙکھا گھناں۔ اے ہے ساݙے علاقے دا دریائے سندھ۔ تاں تساں تمام دوستاں کوں تھوڑا جتنا اے ݙکھا گھناں کہ ٻہوں ہی زیادہ تیز وہندا پئے اس ٹائم۔ اے بتیلا شریف کھڑے لالا۔ تے ان تے ݙیکھو، اس ٹائم میݙے خیال اس سائیڈ تے نا تقریباً اے ڈھال ہے، گھومے شومے بݨیندا پیا اتھاں نا۔ اے ݙیکھو اے۔ تے اس سائیڈ تے تقریباً ڈھال ہے میݙے خیال ہے۔ تے او پرلی مݨ دا ڄاݨ میݙے خیال ہے۔ اے پرلی مݨ نہیں، پرلی مݨ اس کول ہی ٻہوں زیادہ ہی پر آئے، متاں سمجھا تے بھائی اے پرلی مݨ ہے نا۔ اے سامݨے ٻیٹ ہے تقریباً اس نا زمیناں شمیناں کوں ڈھال آئی نا۔ اس علاقے تقریباً جتنے زمیناں نا ساریاں دریا دے وچ لڳیاں ڳئے ہیں۔ ساݙے اہل علاقے نے جیڑھے زمیندار ہن یا جیندیاں چھوٹیاں ہن، جتنی زمیناں نا ساریاں دریا دے وچ لڳیاں ڳئے ہیں۔ بہرحال میݙے خیال ہے شام ڈھلݨ دے قریب ہے بالکل ہی۔ تہاکوں شام دا ماحول اینوں ݙکھا گھناں۔ اے ساݙے کچے دا ماحول ہے بھرا خان۔ اے شام ڈھلدی پئی ہے، ان تے ݙیکھو سورج بالکل غروب تھی ڳیا اس ٹائم۔ تاں ٻہوں ہی پیارا موسم بݨا کھڑا اس سائیڈ تے ݙیکھو۔ چلو میݙے نال ظفر ودا ہے، میں دریا دا جیویں تہاکوں ماحول ݙکھائے مزے دا، میں کہ چلو ظفر کول وی آئی پی شعر سݨ گھنوں۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا ڳئی تے توں نہ آیوں۔ کیا بات ہے۔ بھیڑیا زندگی جیوݨ دے کاݨ ڈھئی آئی تے بݨ سزا ڳئی تے توں نہ آیوں۔ واہ جی واہ۔ تے تیݙیاں راہواں تے جند نماݨی روندی دھوندی تے سکدی رہ ڳئی تے توں نہ آیوں۔ کیا بات ہے۔ ویکھ اپݨی زیادتی کاوش جے موت آ ڳئی تے توں نہ آیوں۔ واہ جی واہ۔